Te destpêka dîrokê de mirov ji xwe pirsî, ez kî me, jiyan çi ye, mirin çi ye? Gilgameş, şahê Urukê bersiva van pirsa geriya, rêwîtî û serpêhatiya wî ya hezar salî bi dengê Kurdî nû ve destpê dike. Gayê ezman. Niha Gilgameş ne tenê di çavên gelê xwe da, lê di çavên xwedayan û xwedawendanê Sumerê de jî bûbû lehengeke mezin. Li ser navê padîşahiya wî niha navê lehengekî jî hatibû zêdekirin. Dilê wî tijî şahî bû, ew tiştê ku dixwest bi dest xistibû, hêz û mêxasiya xwe eşkere kiribû û dengê navê xwe li welatên dûr belav kiribû. Her tabletê ku wî li ser serpêhatiyên xwe nivîsandibû, mîna peyamekî bû ku ji bo nifşên paşerojê dihate şandin. Wî difikirî ku her çend rojekê dê laşê wî bimire, lê navê wî dê di bîra mirovan de bijî. Ev fikir dilê wî zêdetir geş dikir. Niha ew dikaribûn bi aramî padişahiya xwe bimeşîne. Di rex wî de enkîdê rûniştibû, hevalê ku parçek ji canê wî. Ew bi hev re digeriyan, bi hev re nîçîr dikirin û bi hev re dikeniyan. Dostaniya wan li her derê dihate gotin, dengê wan ji Urukê derketibû û gihîştibû welatên dûr. Bav û dayîk ji zarokên xwe re dibêjin. Hûn jî wek Gilgameş û Enkîdû heval bin. Mamoste ji xwendekaran re dibêjin, dostaniya rast ev e. Li Urukê her tişt bi başî diçû. Gel bi şahî cejnên xwe pîroz dikirin. Dema heyva nû li ezman xuya dikir. An jî dema ku hêv bi tevahî tije dibû, merasimên mezin li perestgehên dihatin li darxistin. Gel dua dikir, qurbaniyên pêşkişî xwedayan dikirin û hêvî ji wan dikir ku saleke bereketdar bidin wan. Keşiş û keşîşcin bi dengê def û temburan stran dibêjin û govend digirtin. Dengê muzîkê bi avahiya perestgehên re têkel dibû û mîna ku xweda jî ji wan şahiyan kêfxweş dibûn. Gilgameş û Enkîdû carinan ji qesrê derdiketin, di bazaran de digerin, li teraxê Firatê bi bazirganan û hunermendan re daxifin. Pirsa wan dipirsin, xem û daxwazên wan dibihîstin. Ji bo wan padişahî tenê serdestî nebû, xizmeta gelê xwe bû. Her du jî ji jiyana xwe gelek razî bûn. Lê qeder gelek caran demeke dirêj nahêle şahî bimîne. Wek ku ew roya ronahî hîdî hîdî bi ewrên reş ve were nixumandin. Li ser bextewariya Gilgameş û Enkîdû siya taîtiyê dest bi nêzîkbûniyê kir. Di dilê xwedawenda mezin înanna de agirek şewitî bû. Înanna xwedawenda bedewiyê, evîniyê û bereketê ji wan deman ve ku Gilgameş dara xulûp û qut kiribû çavberda bû wî. Lê wê demê dilê wê lê kesekî din bû. Dema ku ji evîna xwe ya berê dûr ket, çavên wî dîsa ket ser Gilgameş. Niha Gilgameş ne tenê padişah bû, ew ne tenê leheng bû, navê wî li her derê dihate gotin. Rojekê înanna xwe bi cil û bergên herî bedew xemiland. Porên xwe li ser rûyê xwe da xwarê. Çavên xwe bi reşî xemiland û
گردانین کهورین لیستی خواه کر. باشه بر به قصر گلگامش وی چو. دما کو گلگامش او دیت ماتما شخارا گوت. گلو جبو چه خداوندک مزن وک اینانا بخواهات یه جمن. وی قد نده فکری کو برسوا وی پرسه دی جیانا وی بگو هرینه. اینانا لبر وی راوستیا به دنگکی نرم گوت. گلگامش از جتا حز دکم. از گلک فکریم. اونها از بریار ددم کو بتره بزوجم. گلگامش بیدنگ ما وی هیوی دکر که خداوند داخوازا شهر قربانیه آن خزمته که بکر لی نه اف بو ده هندره دلی خدا گوت. چاوا دکار خداوند که خودی عرض و ازمانه ببینه بخوازه بمروه که زندی و مرنبار را بزوجه. لی ده همان دمه ده بیرین دنجی ده سری وی ده دزورن. وی چیروکن اویندارین بره ین اینانا بیر آنین. کسین که روژه که جه آلیه وی و هاتنه هسکرن و روژا دن هاتبون آویتن. جبر ویه که دلی وی نکاری پی باور بکه برزداری گوت. خداوند آمن اف داخوازا ته جبو من شرفا مزنه لی تو شخبانیو ازمان او اردی از چاوا دکارم ببم میریته. لی اینانا ندخواست گوه بده وی دست به خیالین خوکش وی سوز دا کو جزیر عربه که رنگین به هم پاچه بکه وی سوز دا کو پادشاهان لبروان سری بتاوینن وی سوز دا کو برکت دولمندی و سرکفتن لولاتی وان ببارینه. لی هر گوتنک کج دوی اینانا دادکت دلی گلگامش زیده تر جوی دور دکر. جبر کو وی دزانی اف نه اوین بو اف داخواز بو اف خواستکا خداونده که بو کو قد برسوا نا نبیست بو. د داوی ده گلگامش براستی برسوا وی دا وی بنرمی لی بوکری گوت. خداوندا من تو گلک جاران چه اویندارین خواه وستیایی هین تگوهرتن حیوان هین تکشاندن ناو ایش و تاریتیه حتی دوموزی جی جه دستی ترزگار نبو. از نخوازم چاره نوسا وان بجیم از دخوازم تنی هواله ته بمینم. بگوتن وان پیوان آگر لچاوین اینان نکت رنگ روی وی کوهری خزبا وی وک باغوزا پاییزی بلند بو وی به هرسک مزنی قیریا. تو چاوا هول ددی کو داخوازا من رد بکی تو کی کو خداوند که وگرنی از وی که بی جزا ناهلم. و به هرسه که گومینا آگر ازمانی بو جر قصری درکت راست چو جم باغی خواه آنو خدای ازمانان لبروی گازنان کش باوو گلگامش ایرو من دا شرمی دا خوازا من قبول نکش جبو ویه که دوی جزاب دکه جمن را گای ازمانی بشینه. آنو ندخواست وی یکی بکه جبر کو دزانی کو دما گای ازمان ور عرده 7 سال خلا دیل ولات بکوه لی اینانا به اصرار ما حتی کو گف لیدا و گوت کو گرد خاصا وی نی پیجراندن وی مریان جهانا جیرین درخ سر عرده ده داوی ده آنو رادست بو و گای ازمان خط شاندن سر عرده. دما کو اوکت اولو که ارد هجاند دما کو لنگی خالی خست آخوه بو مروف مرن
باجار دناف ترسه دما لی گلگامش او انکیدو پاشته نکشیان گلگامش گازی کر وره هوالی من جمع بیوه کس نکاره لبروی بلایی راوسته انکیدو برسف دا وره ام هیزا خواه نشان بدن هر دو قهرمان مینا شیران خواه آویتن سرگاه شرکی که اردو ازمان تماشه دکرن دست بیکر ده داوی ده شورین وان گهشت آرمانجا خواه گای ازمان کت سر عرده بیجان او بیدنگ ما اینان ماجی سر دوارین اولو که شهر تماشه دکر دما که او دیر گاه هاتیه کشتن به هرسک قیریا وی لگلگامش او انکیدو از وی جویره نهیلم انکیدو پارچه یک جلاش گا بری او بر به اینان ناو آویت گل به چاوین خود دیتن که لهمبر خداوندان دو اگی تراوستی آبون لی او روش او روک شاهی دکر گل لمیدانان کن ببون ستران دهاتن گوتن هر دو قهرمان سرکفتی بون لی دناو و شاهی ده قدر بری خواه آماده دکر جبر که خداوندان قد شکسته که خوش نبون او جزا که وی وره هیچ دست پی نکر بو